حضور دا معراج بیان کیتے۔ او پڑھو چا۔ او فرمیندے، نور بشر دا مسئلہ کھلیا شب اسریٰ تے ڳل مک ڳئی، وچ پلکاں دے پار سدھایا عرش علیٰ تے ڳل مک ڳئی۔ کمال دا بیان کیتا۔ او فرمایا، جبریل کھڑا جڳواویں، ہتھ ٻدھ کے پیغام سݨاوے، اڄ سئیں تیکوں رب سݙواوے، سیس نویندے، پیر چمیندے، ٹھر ٹھر ویندے۔ سیس نویندے، پیر چمیندے، ٹھر ٹھر ویندے۔ ملک جیندیاں نت نعتاں ڳاون، حمد ثنا تے ڳل مک ڳئی۔ جیڑھی رات حضور نبی رحمت مسجد اقصیٰ پہنچے، سارے نبی آپ دی اقتدا اچ نماز ادا کیتی۔ اللہ نے ݙو جلسے بݨائے، ہک جلسہ عالم ارواح اچ عام جلسہ، ٻیا انبیاء دی خاص جماعت دا جلسہ۔ اوں جلسے دے اندر ذکر مصطفیٰ، آمد مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ اللہ پیا فرمیندے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ سارے نبیاں کوں پیا آہدے میں تاں کتاب ݙیواں، حکمت ݙیواں، نبوت ݙیواں، شریعت ݙیواں۔ ہیں دوران میݙا محبوب آ ونڄے، ثم جاءکم رسول مصدق لما، میݙا رسول آ ونڄے، تہاݙے کتابیں دی تصدیق کریندا آوے۔ کیا کریسو؟ لتؤمنن بہ ولتنصرنہ، ضرور ضرور ایمان گھن آوائے، ضرور ضرور آپ دی مدد کرائے۔ اللہ پیا فرمیندے، قال اقررتم واخذتم علی ذلکم اصری، کیا منیندے وے؟ ایں بھاری وعدے کوں میݙے نال سامݨے اقرار کریندے وے؟ قرآن فرمیندے، قالوا اقررنا، اساں منیندوں۔ گویا کہ اللہ پاک نے فرمایا، اپݨا کلمہ، اپݨے دین چھڑیسو، میݙے یار دا دین اپݨیسو۔ انہیں وعدہ کر گھدا، قالوا اقررنا، قال فاشهدوا وانا معکم من الشاہدین۔ تساں ہک ݙوجھے تے گواہ بݨ، میں رب وی تہاݙا گواہ ہاں جو میݙے یار دے دین دا منݨ دا اقرار کیتے وے، یار دے دین قبول کرݨ دا اقرار کیتے وے۔ ہݨ عملی طور دے اتے او رات آ ڳئی، حضور مسجد اقصیٰ پہنچے۔ جیڑھے ویلے حضور مسجد، سارے انبیاء کٹھے تھی ڳئے، ہر نبی نے حضور دی نعت بیان کیتی، نعت پڑھی۔ اور جیڑھے ویلے نماز the time تھیا یا نماز پڑھائی ڳئی، جبریل امین نے حضور کوں مصلے تے کھڑایا، سارے نبی نے حضور دے پچھوں کیا کیتی؟ نماز پڑھی۔ ایویں نماز پڑھی جیویں اساں پڑھدوں۔ سارے نبی اصل وچ وعدے کوں پورا کیتا، جیڑھا وعدہ اللہ نال کیتا، اساں اپݨا طریقہ چھڑیسوں، تیݙے یار دا طریقہ اپݨیسوں۔ تے مولانا صاحب نے ہوں واقعے کوں کوٹ کیتے، فرمیندے جو رات رنگیلی چا رنگ لایا، اڄ نبیاں کوں بخت بھڑایا، مرسل سارے کرن اشارے، صدقے وارے، کون امام رسولاں دا، وچ مسجد اقصیٰ ڳل مک ڳئی۔ کون امام رسولاں دا، وچ مسجد اقصیٰ ڳل مک ڳئی۔ انہاں نے تھوڑا جی موازنہ کیتے حضور دے معراج دا تے حضرت موسیٰ علیہ السلام دے معراج دا۔ موسیٰ علیہ السلام طور دے اتے اللہ نال ہم کلام تھیندیاں۔ اے او نبی ہے جینکوں براہ راست اللہ نال کلام کرݨ دا شرف حاصل ہے۔ سمجھ آندی پئی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام آواز دی لذت وچ، او کیف وچ آ کے اللہ کوں آکھیو نے، رب ارنی، رب ارنی۔ اے کم قرآن ٻیٹھا پڑھدا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام جیڑھی اوں وادی دے اتے، اوں پہاڑی تے چڑھیے تے نعلین پا کے ڳئے۔ قرآن فرمیندے، فاخلع نعلیک انک بالوادی المقدس طوی۔ اے میݙا کلیم آ، اپݨی نعلین اتار، متاں سمجھیں عام جگہ ہے، اے او جا ہے جتھاں توں کھڑ تے میݙے نال کلام کریندیں۔ انہیں آکھیا، تیݙی لذت، آواز اتنا لذت ہے، میکوں دیدار کر۔ رب اللہ نے فرمایا، لن ترانی، توں ہرگز، ہرگز میݙا دیدار نہیں کر سڳدا۔ اے ہا موسیٰ علیہ السلام دا دیدار۔ جیڑھے اے نا، تہاݙے ساݙے نبی دی واری۔ قرآن فرمیندے، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی۔ سبحان اللہ۔ ہݨ ہنہیں ݙوہائیں مقام کوں رکھ کے انہاں نے حضور دا، حضرت موسیٰ علیہ السلام دا معراج دے تھوڑا جیہا کمنٹس ݙتے۔ پڑھو چا۔ او فرمائے، موسیٰ دی کوہ طور تیاری، حکم ہویا نعلین اتاری، ہݨ آ ڳئی محبوب دی واری۔ ٹھم ٹھم ٹریا جوڑے پا کے، عرش الا تے ڳل مک ڳئی۔ رات دا او منظر وی بیان کیتے نے، بھئی چوکھی ہئی رات۔ قرآن فرمائے، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی لیلا۔ ایندے اتے تنوین ہے، تنوین کوں تقلیل وی سݙیندن، رات پوری نہیں، رات دا تھوڑا جیہا حصہ۔